السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ دوستو، راجدھانی دے وچ کیا خبراں ہن، کیا فلڈ دی صورتحال ہے، روز تہاکوں میں اپڈیٹ ݙیندا رہندا۔ سفر کریندے پئے واپسی دا، تے نال نال تہاکوں ݙسیندے وی ہیں جو خبراں ہن کیا، راجدھانی دیاں کیا خبراں ہن، فلڈ دی کیا صورتحال ہے۔ اگر ݙٹھا ونڄے تاں اینجھے ویلے مختلف دریاویں دے وچ فلڈ دی جیڑھی صورتحال ہے، او فلڈ فورکاسٹنگ ڈویژن دا جیڑھا ڈیٹا ہے، اوندے مطابق تہاکوں میں ݙساں۔ اڄ شام the data ہے 6 بجے دا، اوندے مطابق سلمانکی، اسلام تے میلسی سیفن تے اچے درجے دا سیلاب ہے۔ اے ہے دریا ستلج۔ اگر ڳالھ کروں چناب دی تے اتھاں ہیڈ پنجند، سدھنائی تے گنڈا سنگھ والا۔ ویسے ٻہوں اچے درجے دا سیلاب صرف ہیڈ پنجند جیڑھا ہے او دریا چناب تے، ہیڈ سدھنائی راوی تے ہے تے گنڈا سنگھ والا ستلج تے ہے۔ تاں ٻہوں زیادہ اچے درجے دا سیلاب ہے۔ سلمانکی، اسلام تے میلسی سیفن تے اچے درجے دا سیلاب ہے۔ سلمانکی جیڑھا ہے ستلج تے ہے، ہیڈ اسلام اے وی ستلج تے ہے تے میلسی سیفن وی ستلج دے اتے ہے۔ گڈو، سکھر، تریموں تے بلوکی تے درمیانے درجے دا سیلاب ہے۔ گڈو بیراج تے سکھر بیراج سندھ دریا دے اتے ہن، تریموں بیراج چناب تے ہے تے بلوکی جیڑھا ہے او ہے راوی دے اتے۔ اے ہے صورتحال۔ دریائے سندھ دے وچ چاچڑاں شریف یا میں آکھوں بے نظیر برج دے اتے پاݨی دا جیڑھا لیول ہے او 10.20 فٹ ہے تے شیر شاہ برج تے 393.4 فٹ ہے۔ اے شام 5 وڄے دی گیج ہے جیڑھی فلڈ فورکاسٹنگ ڈویژن نے ݙسی ہے۔ ایں توں علاوہ سرائیکی وسوں دے وچ چناب، ستلج، ملتان ہووے، مظفر ڳڑھ ہووے، اتھاں تباہی پھیلائی ہوئی ہے۔ جھنگ ہووے، انہاں علاقیاں دے وچ اڄ وزیر اعلیٰ پنجاب مریم نواز شریف صاحبہ نے جلال پور پیر والا دا دورہ کیتے۔ سیلاب متاثرہ علاقیں دے وچ انہاں نے متاثرین نال گفتگو کیتی ہے۔ انہاں نے ریلیف کیمپ دے وچ سیلاب متاثرہ ٻالیں دے وچ خود کھاݨا وی تقسیم کیتے، مطلب انہاں دے پلیٹاں دے وچ بھاڄی پا پا، سالن پا پا ݙیندے رہ ڳئے۔ انہاں ایں موقع تے اہم اعلانات وی کیتے، ایک وعدہ وی کیتے کہ او سیلاب متاثرین کوں کہیں صورت وچ اکلا نہ چھوڑیسن، انہاں دے نقصانات دا ازالہ کرݨ دی ہر ممکن کوشش کیتی ویسی۔ مریم نواز شریف صاحبہ نے اڄ اے اعلان وی کیتے جو جنہاں دے گھر متاثر تھئن سیلاب دے وچ، اوندے وچ انہاں کوں 5 توں 10 لکھ روپے دے کمپنسیشن کیتی ویسی، معاوضہ ݙتا ویسی۔ جیڑھے لوگ ایں فلڈ دے وچ جاں بحق تھی ڳئے، انہاں دے ورثاء کوں 10، 10 لکھ روپے۔ تے ایں توں علاوہ جیڑھے جانور متاثر تھئن یا جاں بحق تھئن، چھوٹا جانور ہے تاں 50,000 روپیہ فی جانور، وݙا جانور ہے تاں 4 لکھ روپیہ فی جانور انہاں کوں ݙتا ویسی۔ انہاں نے اے وی آکھیے جو جلال پور پیر والا دے بچاؤ دے کیتے مستقل حفاظتی بند وی بݨایا ویسی۔ انہاں نجی کشتیاں سرکاری نگرانی وچ چلاوݨ دی ہدایت وی کیتی ہے، کیونکہ ایں توں پہلے اے اطلاع وی آندی پئی ہے کہ اتھاں پرائیویٹ کشتیاں چلاوݨ والے تے کجھ اے الزام وی آ کہ سرکاری لوگ وی، ریسکیو 1122 دے لوگ وی جیڑھے ہن، او سیلاب متاثرین کوں کڈھݨ واسطے معاوضہ پئے گھندن، 30، 30، 40، 40 ہزار، لکھ لکھ، 2 لکھ۔ میر صاحب دے پروگرام دے وچ وی رات کجھ لوگ سامݨے آئے ہن، اڄ ویڈیوز وی ایں طرح دیاں سامݨے آئن، جیندے وچ مکالمہ ݙٹھا ونڄ سڳدے سیلاب متاثرین تے کشتی مالکان دے درمیان۔ کشتی والے آہدن کہ اساں ڈیزل واسطے کجھ پیسے گھندے ہیں تے سیلاب متاثرین دا آکھݨ ہے کہ کوئی پراڈو تاں نہیں پئی چلدی، اتنا زیادہ تساں معاوضہ گھندے پئے ہو، لکھاں ہزاراں روپے دے وچ۔ اے فقیر لوک جیڑھے شودے پھسے پئن، مصیبت وچ ہن، مشکل وچ ہن، او لکھاں روپے کتھوں گھن کے آون کہ تہاکوں معاوضہ ݙیون تے او اپݨے پیاریاں کوں بچا گھن ونڄن؟ اے صورتحال جناب۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز صاحبہ دے جلال پور پیر والا دے دورہ دی۔ ایں موقع دے اتے ہک ٻی ڳالھ اے وی ہئی کہ مقامی صحافیاں کوں نیڑے نہیں ونڄݨ ݙتا ڳیا مریم نواز شریف صاحبہ دے۔ مقامی جیڑھے کوآرڈینیٹر ہن، لوگ ہن، انہاں نے مقامی صحافیاں کوں ݙسے جو انہاں دی اپݨی ٹیم ڳئی ودی ہے مریم نواز شریف صاحبہ نال، او خود ہی ویڈیو بݨیسن تے خود ہی تقسیم کر ݙیسن۔ بہرحال، اے شکوہ ہا مریم نواز شریف صاحبہ کوں جلال پور دے مقامی صحافیاں نال ملݨا چاہیدا ہا، ملتان دے مقامی صحافیاں نال مکالمہ کرݨا چاہیدا ہا، انہاں دے سوالاں دے جواب ݙیوݨے چاہیدے ہن، کیونکہ سرائیکی وسوں، خاص طور تے جلال پور، جیڑھے جا تے او ڳئے کھڑے ہن، اتھوں دے لوگ انہاں دے کولوں کجھ سݨݨ چاہندے ہن، انہاں دے کولوں سوالات ہن، او سوالات لازمی گھنݨے چاہیدے ہن۔ خیر، اڄ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ نے وی کراچی دے وچ تہاکوں پتے رات بارش تھئی ہے، اتھاں وی اربن فلڈنگ آئی۔ کراچی دیاں جیڑھیاں ندیاں ہن، ملیر ندی ہووے، حب ندی ہووے یا لیاری ندی، انہاں دے وچ بڑے عرصے دے بعد پاݨی ہے۔ کجھ لوکاں نے سوشل میڈیا تے اے وی لکھے کہ انہاں اپݨی حیاتی دے وچ اتنا پاݨی نہیں ݙٹھا۔ خاص طور تے 40، 45، 50 سال دے لوگ وی اے آہدے رہ ڳئے کہ انہاں دی زندگی دے وچ انہاں نے اپݨے بچپن وچ وی اتنا پاݨی انہاں ندیاں دے وچ نہیں ݙٹھا، جیڑھا ایں دفعہ برسات دے وچ پاݨی آئے۔ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ اڄ گفتگو کیتی ہے میڈیا نال۔ انہاں اے آکھیے جو سندھ دے وچ سیلاب آندا پئے تے اساں سیلاب نال نمٹݨ کیتے مکمل طور دے اتے تیار ہیں۔ سیلاب وچ لوگ پھسے پئن، اے انہیں دی مدد دا ویلا ہے۔ کجھ لوگ کم کرݨ دے بجائے تنقید زیادہ کریندن۔ سندھ دے مختلف علاقے سیلاب دی زد وچ ہن، لیکن صورتحال فی الحال انہاں آکھیے جو قابو وچ ہے۔ کراچی اچ جیڑھی بارش تھئی ہے، اساں ایندی تیاری کیتی ہوئی ہے۔ لیاری ندی دے وچ پاݨی دا بہاؤ زیادہ ہے۔ انہاں لوکاں کوں اپیل وی کیتی ہے کہ جیڑھے ویلے بارش ہووے اور انتظامیہ دی طرفوں کوئی ہدایت آوے تاں اوں ہدایت اتے عمل درآمد ضروری ہوندے۔ اے ہے جناب صورتحال کراچی دے حوالے نال۔ تہاکوں ݙسی ونڄاں، ملتان دے وچ شیر شاہ بند دے اتے پاݨی دی جیڑھی سطح ہے، او 400 فٹ دے قریب ہے۔ پاݨی دے بہاؤ دے وچ کمی دی وجہ توں رات ہی بند تروڑݨ دا جیڑھا فیصلہ ہا، او مؤخر کر ݙتا ڳیا ہا۔ دریائے چناب دے وچ جلال پور پیر والا دے مقام تے اڄ ہک بند ترٹے۔ سینکڑاں گھر تے ہزاراں ایکڑ تیار فصلاں زیر آب آ ڳئن۔ ظاہر ہے، او فصلاں جیڑھیاں ہن، ہݨ پھل جو ݙیوݨ جوڳیاں نہیں رہیاں ہوسن۔ پاݨی شہر اچ داخل تھیوݨ دا خدشہ موجود ہے۔ بالکل پاݨی شہر دے ایویں سمجھو منہ دے اتے آیا کھڑے، آبادیاں دے نال رلیا کھڑے۔ لوگ اپݨی مدد آپ دے تحت تے پنجاب حکومت دا جیڑھا صاف ستھرا پنجاب دی ٹیم ہے، باقی وی کوششاں کریندے پئن۔ تے لوگ جیڑھے ہن، انہاں نے اپݨے خاندان کوں، اہل خاندان کوں، اپݨے ٻالیں ٻچیں کوں شفٹ کر ݙتے۔ کجھ لوگ موجود ہن شہر دے وچ، جیڑھے بازار ہن، دکاناں ہن، بینک ہن، او بند کر ݙتے ڳئے ہن تے انہاں دے اڳوں وی مٹی دے بند لا ݙتے ڳئے ہن، تاں جو اتھاں صورتحال جیڑھی ہے، جیڑھی تھیندی پئی ہے، خراب تھیوݨ دا خدشہ ہے۔ خدا نہ خواستہ او شہر دا او بند ترٹدے، شہر کوں بچا کرݨ والا، تاں ول لا محالہ پاݨی شہر دے وچ داخل تھیسی تے لوکیں دا چنڳا بھلا نقصان دا اندیشہ ہے۔ شجاع آباد دے نیڑے وی اچے درجے دا سیلاب ہے، سکول وی ٻݙ ڳئے ہن، اتھاں وی لوگ نقل مکانی کریندے پئے ہن، اعلانات رات بھر اتھاں وی تھیندے رہ ڳئے ہن۔ مظفر گڑھ دے وچ دریائے چناب دے سیلابی ریلے نال تباہی جاری ہے۔ 135 دیہات پاݨی اچ گھر ڳئے ہن۔ 1.5 لکھ توں زائد افراد نقل مکانی کر ڳئے ہن۔ ہیڈ تریموں توں سیلابی ریلا جیڑھا ہے، او ہݨ ودھدا پئے مظفر گڑھ والے پاسے، رنگ پور توں ایویں سمجھ انٹر تھی چکے۔ 24 گھنٹے اہم قرار ݙے ݙتے ڳئے ہن۔ ملتان تے مظفر گڑھ کوں ملاوݨ والا جیڑھا پل ہے، اوندے اتے دباؤ وی موجود ہے۔ دریائے ستلج اچ گنڈا سنگھ والا دے مقام تے پاݨی دے بہاؤ اچ کمی تاں تھئی ہے، لیکن اتھاں وی سیلاب حالی وی انتہائی اتلے درجے دا موجود ہے۔ اے فلڈ فورکاسٹنگ ڈویژن the data ہے۔ تے اڄ بھارت ہک واری ول مزید پاݨی چھوڑݨ دی اطلاع وی پاکستان کوں ݙتی ہے۔ قصور دے وچ کہانیاں آندیاں پئن، پورے پنجاب وچ، قصور وچ وی آندیاں پئن۔ ہر طرف تباہی دے آثار ہن، سڑکاں، پل متاثر ہن، رستے بند ہن، سینکڑاں دیہات سیلابی ریلے دی زد وچ ہن، فصلاں، جانور، ہر شے پاݨی وچ وہہ ڳئی ہے لوکیں دی۔ گھر ڈھاوݨ دے نقصانات انج ہن، ٻہوں سارے علاقے دے وچ ٻہوں سارے لوکیں دے گھر ڈھہہ وی ڳئے ہن۔ لیاقت پور وچ وی دریائے چناب دے وچ طغیانی ہے، ݙو ݙینہاں دے وچ مختلف حادثات دے وچ ست لوک جاں بحق تھی چکے ہن۔ دریائے چناب تے ستلج دے وچ سیلابی صورتحال ہے، درجناں دیہات زیر آب ہن، مختلف علاقیں دے وچ پاݨی دی سطح جیڑھی ہے او 10 فٹ تک پڄ ڳئی ہے۔ اے ہے جناب، حادثہ تھیا پیا اتھاں کار دا۔ ایں توں علاوہ جناب، پنجاب حکومت اڄ ہک سیلاب متاثرین واسطے ایئر لفٹ ڈرون وی حاصل کر گھدے، جیندے وچ اے دعویٰ کیتا ڳئے کہ 200 کلوگرام تک دے وزنی شخص کوں بآسانی محفوظ مقام تے منتقل کیتا ونڄ سڳدے۔ 10 مزید ایئر لفٹڈ ڈرونز خریداری دا فیصلہ وی کیتا ڳئے۔ وزیر اعلیٰ مریم نواز شریف 14 رکنی ہک کمیٹی وی تشکیل ݙتی ہے، جیڑھی، بلکہ 15 رکنی کمیٹی ہے، جیڑھی مریم اورنگزیب کنوینر مقرر تھئن تے اے کمیٹی سیلاب متاثرین دے جیڑھے نقصانات ہن، انہیں دا جائزہ گھنسی تے فصلاں، گھراں سمیت ݙوجھے نقصان جیڑھے ہن، انہاں واسطے رپورٹ مرتب کیتی ویسی۔ اے ہے جناب کجھ راجدھانی دی کہانی۔ ہاں، علی پور وی ایسا علاقہ ہے مظفر گڑھ دا، جیڑھا چناب دے پاݨی توں بہت زیادہ متاثر ہے۔ 80 فیصد علاقہ آکھیا ویندا پئے کہ متاثر تھی چکے۔ پاݨی شہر توں 2.5، 3 کلومیٹر دے فاصلے تے موجود ہے۔ چھوٹیاں چھوٹیاں ݙو نہراں ہن، او کراس تھیاں، پاݨی علی پور شہر وچ وڑسی۔ علی پور دے باقی جیڑھے اہم ترین علاقے ہن، او متاثر تھی چکے۔ سیت پور تاریخی قصبہ ہے، او وی ٻݙ چکے، اوندے وچ وی پاݨی وڑ چکے۔ باقی وی جیڑھے نال چھوٹیاں موٹیاں آبادیاں ہن، او وی متاثر ہن۔ لکھاں لوگ، ہزاراں لوگ جیڑھے ہن سرائیکی وسوں دے وچ اینجھے ویلے وی ریسکیو دے منتظر ہن۔ ریسکیو دیاں جیڑھیاں کاوشاں ہن، کوششاں ہن، او ٻہوں گھٹ ہن۔ اے صورتحال راجدھانی دی کہانی، باقی حال حویلہ تہاکوں ݙیسوں بعد دے وچ۔ میکوں ݙیسو اجازتاں، ویندے ویندے درخواست ایہا کریساں، ایں ولاگ کوں شیئر کیتی ونڄے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے بھاویں فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے بھاویں ٹویٹر تے تے بھاویں ٹک ٹاک تے، لازمی شیئر کرے۔ یوٹیوب تے چینل کوں وی سبسکرائب کیتی ونڄے تاں جو تہاکوں ویلے سر اپڈیٹ ملدی رہ ونڄے۔ رب سوہݨے دے حوالے۔